momento. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا
فَاتَّقُوا اللَّهَ وَقُولُوا قَوْلًا سَدِيدًا يُصْلِحْ لَكُمْ أَعْمَالَكُمْ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دے لائق ریاضت دے لائق وحدت دے لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کلو بچان واسطے جنت رستہ دکھانوہ سے اپنی مقدس اور متحر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا اللہ پاک لو دعائے ہے اللہ تعالیٰ صحیح مانے دے اندر
کتاب و سنت نو سمجھ کے ایدے نال محبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالی بیان کردے نے، جگہ دے بھی رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا، ان قریب وقت آئے گا جدو لوگ بہت زیادہ فتنیاں نو دیکھن گے، لوگوں نو اس قدر فتنیاں دا سامنا کرنا پے گا جس قدر ایک چٹائی صف جنوں اسی کہنے ہاں پنجابی دے اندر، آپ نے فرمایا جویں تنکے دے نال تنکا ملا کے صف بنائی جاندی ہے، اسی طرح لوگوں نو ایک فتنے تو بعد دوسرا بترتیب فتنیاں دا سامنا کرنا پے گا، اور یہ فتنے ہر شخص سے پیش کیتے جاندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے شخص دا دل کسے فتنے نو قبول کر لیندا ہے، او شخص دے دل دے اتے ایک کالا نشان لگا دیتا جاندا ہے، اور جیڑا شخص اس فتنے نو قبول نہیں کردا او دے دل دے اتے ایک سفید نشان لگایا جاندا ہے۔ آقا علیہ السلام فرماندے نے حتیٰ کہ حالت ہی ہو جاندی ہے، ایک بندہ فتنیاں دے دور دی اندر اپنے آپ نو فتنیاں تو اس قدر بچاندا جاندا ہے کہ او دا دل جڑا اس قدر پورے دا پورا سفید ہو جاندا ہے جویں سفید پتھر ہوندا ہے، اور او سفید پتھر جڑا ہے او دے تے کوئی بھی چیز جڑی ہے اثر انداز ہوندی۔ اور دوسرے پاسے فرمایا کہ جیڑا بندہ ہر فتنے دا ہی حصہ بن جاندا ہے اور انہوں قبول کر لیندا ہے، آقا علیہ السلام فرماندے نے اس بندے دے دل دی اتے کالا نشان لگدیاں او دی حالت اور کیفیت بن جاندی ہے کہ او دا دل سارا دا سارا سیاہ ہو جاندا ہے، اور او دی حالت اور کیفیت اور مشابت یہ ہوندی ہے کہ جیویں کوئی برتن ہوئے تے برتن اسرا کر کے الٹا موندا مار دیتا جائے، پٹھا کر کے رکھ دیتا جائے، او دے اندر چنگی چیز پاؤ مندی چیز پاؤ او دے اندر داخل ہوندی۔ صحیح البخاری دے اندر روایت، ہن اے دے تو مراد محدثین نے کہ سید نو لیا، ایک ہے دین اسلام یعنی نبی علیہ السلام دی شریعت، اور ایک ہے کم بڑا ٹھیک ہے نبی علیہ السلام نے کیتا یا نہیں کیتا، چلو کم ٹھیک ہے۔ جدو بندہ آندہ کم ٹھیک ہے، منع کتھے وے کیڑی کو ممانت آئی ہے، پھر فرمایا بندہ فتنیاں دے اندر داخل ہو جاندا، اور ایسے ایسے لوگ بھی اللہ دی زمین تے پائے جاندے نے جنہ دی ہٹ درمی دی انتہا اے وے کہ جدو انہاں نو کہا جائے کہ یار تو نبی علیہ السلام دا کلمہ پڑھیا ہے تے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس موقع دے اتے اے عمل کیتا ہے اے نہیں کیتا، تو پھر بھی کرنا پیا کچھ خیال کر، او کہندا ہے اے کام تسی مینوں منع تے بخاؤ۔
جیڑی چیز کا وجود ہوئے او دی موافقت تے ممانعت تہانوں مل جان گیا، لیکن جیڑی چیز کا وجود ہی پہلے کوئی نہیں، نہ او دی موافقت مل سکتی ہے نہ او دی ممانعت مل سکتی۔ اور میرے اور تہاڈے واسطے حکم کی ہے، جڑے بندے نے کلمہ پڑھیا جدے سینے دی اندر آمنہ دلال علیہ السلام دی محبت ہے، جڑا آقا علیہ السلام نال پیار کرن والا ہے، جڑا بندہ یہ دعویٰ کرتا ہے کہ منو کائنات دی اندر سب تو عزیز ترین ہستی آمنہ دلال علیہ السلام دی ہے، جن نے اس بات کا اعلان کر لیا کہ دین اسلام ہی تمام ادیان دے اندروں بہترین دین ہے، جس بات دا یہ دعویٰ ہے کہ قیامت دل دن میں آمنہ دلال علیہ السلام دی شفاعت دا طلب کر رہا، او دے واسطے رب دا حکم کی ہے؟ قرآن دی جڑی میں آیا کریمہ پڑھی ہے، اے دے تو میں گل اگے چلانا چاہنا، او دے واسطے حکم ہے کہ اپنا ہر قدم اٹھام تو پہلے غور کرے کہ اے دی اندر آمنہ دلال علیہ السلام دا طریقہ کی ہے، اے دی اندر رب دا حکم کی ہے۔ فرمایا کہ بندہ بڑے نیک اعمال کر کے آیا لیکن پلے سوئے کوئی نہیں، رب نے او دا کوڑی بھی مول نہیں پایا، وجہ کی ہے؟ قرآن دی اے سنو تے گل سمجھ دی اندر آئے گی۔ اللہ ذوالجلال والاکرام فرمان دے نے، اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم، اعلان کر دیو او لوگ جنہ نے اپنے آپ ایماندار ہون دا دعویٰ کیتا ہے، جڑے لوگ کہندے نے اسی ایماندار ہاں اسی مومن ہاں اسی مسلمان ہاں، جنہ نے اللہ نو اپنا الہ تے مشکل کشا تے حاجت روا منیا ہے اور نبی علیہ الصلوۃ والسلام نو اپنا راہبر تے رہنما بنیا ہے، قرآن انہاں دے بارے اندر اعلان کردا پیا، فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ فرمایا ایمان والیو اللہ دی اطاعت کرو تے اللہ دی رسول اللہ دے رسول دی اطاعت تے فرما برداری کرو، فرمایا ولا تبطلوا اعمالکم اپنے عملاں نو ضائع نہ کرو، اپنی نیکیاں نو ضائع نہ کرو۔ آئی حضرات سمجھیے، پہلی گل یہ خطاب کنا لوگاں نو ہے، ایماندار لوگاں نو یہ خطاب ہے، ایماندار لوگاں دے اندر اہل الحدیث بھی آندے نے، اہل سنت بھی آندے نے، اہل تشیع بھی آندے نے۔ اے جڑے بندے دا اگو نظریہ میں اہل سنت بریلوی ہاں، وہ بھی یہ اندر آ جاندا وے، دیو بندی بھی یہ اندر آ جاندا وے، سولوردی قادری چشتی سارے یہ اندر آ جاندے نے۔ یہ سارے واسطے میرے رب نے حکم ایماندار دا لگایا ہے، فرمایا یا ایوہ الذین آمنو اے ایمان والیو، اے ایمان والیو، جڑے بندے نے بھی دعویٰ ایمان دا کیتا وے، جڑا بندہ بھی کہندا ہے آمنہ دلال میرے مرشد نے، جڑا بندہ یہ کہندا ہے آمنہ دلال میرے راہبر نے، جڑا بندہ یہ کہندا ہے میں آمنہ دلال نو اپنا راہبر تے رہنما تسلیم کرنا، اللہ دا آخری رسول تسلیم کرنا، میرے رب نے انہاں واسطے حکم فرمایا، فرمایا اطیع اللہ و اطیع الرسول۔ پھر تہاڈے واسطے میں ایک حد قائم کر دیتی ہے، جدوں تسی ایماندار جو بن گئے ہو، اے تہاڈا منصب تے تہاڈا تاج ہے، اے تہاڈی رفعت تے تہاڈی بلندی ہے کہ تسی ایمان والے ہو، تسی مینوں تسلیم کرن والے ہو تے میرے محبوب دے منن والے ہو، جدوں منن والے ہو پھر تہاڈے واسطے میں ایک جگہ تعین کر دیتی ہے، ایک حد مقرر کر دیتی ہے، کیڑی ہے؟ اطیع اللہ و اطیع رسول، دین دے معاملات دے اندر میری اطاعت کرنی جے تے میرے رسول دی اطاعت کرنی جے، جڑے احکامات شریعت ہے میں اپنے محبوب علیہ السلام نو عطا فرمائے نے اور جڑے میرے محبوب نے تہانوں عطا فرمائے نے، فرمایا انہاں دی اطاعت گزاری دے اندر زندگی گزاریا جے۔ ولا تبتلوا اعمالکم اپنے اعمال نو ضائع نہ کریا جے، کی معنی تے کی مطلب ہے گل سنیا جے تے ہم دے نال، فتنیاں دے دور دے اندر
اندر گل سمجھی آجے پھر میں گل دسنا چاہنا حضرات توجہ کری آجے نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا ترغیب ترہیب دے اندر روایت ہے اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے ان الرجل لیصلی 60 سنتن ایک بندہ ہوے جڑا 60 سال نمازاں پیا پڑھدا ہے اینوں 60 سال ہو گئے نے اللہ دے سامنے سجدے کر دیا اینوں 60 سال ہو گئے نے نمازاں ادا کر دیا اللہ دے پیغمبر فرماندے نے وا ما تو قبال لہ صلاۃ اس بندے دی ایک بھی نماز جڑی ہے قبول نہیں ہوئی اس بندے نے 60 سال جناب نماز ادا کیتی ہے 60 سال اللہ دے سامنے جھکیا ہے لیکن آقا فرماندے نے وا ما تو قبال لہ صلاۃ اس بندے دی ایک بھی نماز جڑی ہے قبولیت دے درجے نو نہیں پہنچی سونے محبوب علیہ السلام نے فرمایا وجہ کی ہے آ گل سنیا جے ولا تبتلو اعمالکم میرے رب نے کیوں فرمایا وے او 60 سال ہو گئے نماز پڑھ دیا او 60 سال ہو گئے نیکی دے کم کر دیا لیکن وما تو قبال لو صلاۃ ایک بھی نماز ایک بھی نیکی جڑی ہے قبول نہیں ہوئی او دی وجہ کی اللہ دے پیغمبر فرماندے نے لا اللہ یتم الرکوع ولا یتم السجود ویتم السجود ولا یتم الرکوع اس بندے نے نماز پڑھی ہے لیکن دا کدی رکوع ٹھیک نہیں ہویا کدی سجدہ ٹھیک نہیں ہویا یعنی انہیں پیغمبر دی فرما برداری تے پیغمبر دے طریقے دے مطابق رکوع سجود نہیں کیتا اللہ نے 60 سالاں دی ایک وی نماز قبول کیتی یہ ہے معیار نبوت اللہ چاہے تے ٹوٹیاں پھٹیاں بھی قبول کر لے او مالک دی مرضیاں نے لیکن پیغمبر علیہ السلام دے اس فرمان دا مطلب اے وے کہ ایک نبوت دا وی معیار ہوندا وے ایک محبت دا وی انداز ہوندا وے صرف دعویاں نال گل نہیں چلنی صرف دعویاں نال گل نہیں بننی جدو آمنہ دے لال دا کلمہ پڑھ لیا ہے پھر گل آمنہ دے لال دی مننی پے گی چند دن پہلے نا اے دو تین دن پہلے دی گل نماز فجر تو بعد ایک بندہ میرے کول بہ گیا تے کہن لگا جی کل ٹی وی دے اُتے ایک بندہ چیلنج نہ کہندا سی پیا کہ جڑا سی قبر تے کھلو کے اذان کہنے ہاں کوئی مولوی او دی ممانت دکھائے تے میں 10 لاکھ روپیہ انہوں دیاں گا اس قدر لوگاں دی اندر جرت پیدا ہو گئی ہے نبی علیہ الصلوۃ والسلام دی مخالفت دی شریعت دے معاملات دے مخالفت دی اس قدر جرت اور یہ صرف ٹی وی دی گل نہیں اسی آپ دیکھے ہیں رشتے دار عزیز داری تلق داری پاکستان دے اندر رہی دی ہر بندے نال ہوندی ہے جنازہ پڑھیا جنازے تو بعد بندہ کھڑا ہوئے انہیں اذان دینی شروع کر دی تھی تے کئی بندے جو میں نبی علیہ السلام دی حدیث شروع دے اندر بیان کیتی ہے دل دے ایڈے کالے ہو جاندے نے انہاں نوں جنی مرضی گل دسو ٹس تو مس ہوندے اے میری گل نہیں نبی علیہ السلام دا فرمان میں اودے نال گل کیتی ساتھی کہن لگے چلو آؤ پوچھنے ہاں گل کی ہے ہرے رنگ دی پگلی کو تسی کو ڈر دے جے میں کہا گل ڈرن والی نہیں جدو کسے مننا نہیں تے سر کپان دا کی فائدہ ایک جمعہ ڈس کے ایک جمعہ ایتھے پڑھانا پے گا تے گل پڑ پلے پھر نہ کوئی پے تے مزیداری والی گل کوئی نہیں بہرحال مختصر میں اودے نال ایک دو گل کیتی میں پوچھیا جی نبی علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر بھی موتاں ہوئیاں نے تے پیغمبر علیہ السلام تے پیغمبر دے صحابہ نے اے کام جڑا تسی کیتا نہیں سی کیتا گل غصے والی نہیں لیکن جدو کلمہ جو پڑھیا مسلمان جو ہاں تے پھر آقا دے تابع دار تے بننا چاہیے جدو کلمہ پڑھیا تے دا مطلب کی ہے جدو نبی علیہ السلام دی نبوت نو منیا تے دا مطلب کی ہے کہندے جی گل ٹھیک ہے تہاڈی میں اذان دیتی ہے اذان دینا کوئی بھڑا کام ہے جی تسی اینو بھڑا کہندے ہو پھر بھی دسو میں کہ اذان کہنا میں غلط نہیں کہندا تے پھر ایدی ممانت مینوں ایتھے وکھا دیو ایتھے نہیں دینی چاہیے ہن دسو اس بندے دا کی علاج آندا جی اذان دینا بھڑا کام ہے تاں وی دسو جی ایتھے کوئی ممانت آئی ہے تاں وی دسو
ਹੁਣ ਬੰਦਾ ਪੜ੍ਹਿਆ ਲਿਖਿਆ ਹੋਏ ਨਾ ਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨੀ ਆਸਾਨ ਹੁੰਦੀ, ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬਿਲਕੁਲ ਹੀ ਅਟਕਲ ਪੁੱਛੂ ਲਾਣ ਵਾਲਾ ਹੋਏ ਉਹਦੇ ਨਾਲ ਬੰਦਾ ਗੱਲ ਕੀ ਕਰੇ। ਮੈਂ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਦੱਸਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੀ ਇੱਕ ਬੜੀ ਅਹਿਮ ਆਇਤ ਹੈ ਜਿਹੜੀ ਇਸ ਬਾਤ ਦੀ ਤਰਫ ਇਸ਼ਾਰਾ ਕਰਦੀ ਹੈ ਪਈ ਕਿ ਜਦੋਂ ਆਮਿਨਾ ਦੇ ਲਾਲ ਅਲੀ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਦੀ ਨਬੂਵਤ ਔਰ ਰਸਾਲਤ ਹੈ ਅਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਨਬੂਵਤ ਔਰ ਰਸਾਲਤ ਦਾ ਮੰਨਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਇੱਧਰ ਉੱਧਰ ਅੰਦਰ ਬਾਹਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਕਹਿੰਦਾ ਜੀ ਅਜ਼ਾਨ ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਨਹੀਂ, ਅਜ਼ਾਨ ਵੀ ਤਾਂ ਦੀਨ ਦੇ ਅੰਦਰ ਹੈ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਹੀ ਦਿੱਤੀ, ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਕਹਿੰਦੇ ਰਹੇ ਨੇ, ਮੱਕੇ ਵੀ ਹੁੰਦੀ ਸੀ, ਮਦੀਨੇ ਵੀ ਹੁੰਦੀ ਸੀ, ਕਰੋ ਇਨਕਾਰ ਅਜ਼ਾਨ ਦਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾਹ ਦੇ ਬੰਦੇ ਅਜ਼ਾਨ ਦਾ ਤਾਈਨ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਕਿਸ ਮੁਕਾਮ ਤੇ ਦੇਣੀ ਇਹਦਾ ਵੀ ਤਾਈਨ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ। ਹੁਣ ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਜਨਾਜ਼ਾ ਪੜ੍ਹਿਆ ਤੇ ਇੱਕ ਮਿੰਟ ਦੇ ਅੰਦਰ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹ ਦਿੱਤਾ, ਤੇ ਜੇ ਮੈਨੂੰ ਮੌਕਾ ਦਿਓ ਤੇ ਮੈਂ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਖਲੋ ਕੇ ਯਾਸੀਨ ਸ਼ੁਰੂ ਕਰਦਿਆਂ ਦੁਆਵਾਂ ਵੀ ਨਾ ਪੜ੍ਹਾਂ, ਦਰੂਦ ਵੀ ਨਾ ਪੜ੍ਹਾਂ, ਸੂਰਤ ਯਾਸੀਨ ਸ਼ੁਰੂ ਕਰਦਿਆਂ ਤੇ ਪੜ੍ਹਦਾ ਜਾਵਾਂ ਸੂਰਤ ਯਾਸੀਨ, ਸੂਰਤ ਰਹਿਮਾਨ, ਸਾਰੀਆਂ ਸੂਰਤਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਸਲਾਮ ਫੇਰਦਿਆਂ ਜਨਾਜ਼ਾ ਹੋ ਜਾਏਗਾ। ਕਹਿੰਦੇ ਜੀ ਇਹ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੈ, ਉਹ ਜਨਾਜ਼ਾ ਕਿਵੇਂ ਹੋਏਗਾ? ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਮੇਰਾ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਹੋਏਗਾ, ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਾਨ ਹੋ ਜਾਏਗੀ। ਮੇਰਾ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋਇਆ? ਇਹ ਜੀ ਤਰੀਕਾ ਹੈ ਨਾ ਸਾਡੇ ਕੋਲ, ਤਿੰਨ ਤਕਬੀਰਾਂ, ਚਾਰ ਤਕਬੀਰਾਂ, ਜਨਾਜ਼ਾ ਇੱਥੇ ਹੈ, ਦੁਆ ਪੜ੍ਹਨੀ ਇੱਥੇ ਹੈ ਪੜ੍ਹਨੀ, ਫਿਰ ਸਲਾਮ ਫੇਰਨਾ। ਅਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਅਜ਼ਾਨ ਦਾ ਵੀ ਤਰੀਕਾ ਹੈ, ਇੱਥੇ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਤੇ ਇੱਥੇ ਪੜ੍ਹਨੀ। ਕਹਿੰਦਾ ਨਹੀਂ ਜੀ ਤੁਸੀਂ ਹਦੀਸ ਨਹੀਂ ਸੁਣੀ, ਉਹ ਜਿਹੜਾ ਅੰਦਰ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਹੈ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਉਹਨੂੰ ਉਠਾਇਆ ਜਾਂਦਾ ਤੇ ਉਸ ਵੇਲੇ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਨਮਾਜ਼ੇ ਅਸਰ ਦਾ ਵੇਲਾ ਹੁੰਦਾ ਤੇ ਜਿਹੜਾ ਨੇਕ ਤੇ ਨਮਾਜ਼ੀ ਹੁੰਦਾ ਉਹ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਸਵਾਲਾਂ ਦੇ ਜਵਾਬ ਬਾਅਦ ਦੇ ਅੰਦਰ ਦਿਆਂਗਾ, ਪਹਿਲੇ ਮੈਨੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲੈਂਦੇ ਹੋ ਤੇ ਅਸੀਂ ਅਜ਼ਾਨ ਇਸ ਵਾਸਤੇ ਦੇਨੇ ਆ ਇਹ ਸੁਣ ਕੇ ਇਹਨੂੰ ਚੇਤਾ ਆਏ ਕਿ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਹੈ। ਪਿੱਛੋਂ ਜੱਕ ਪੇ ਲੱਗਦੇ, ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਾਨ ਸੁਣ ਕੇ ਉਹ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇਗਾ? ਕਦੋਂ ਦੇ ਫੌਤ ਹੋਏ? ਸੁਬਾਹ ਨਮਾਜ਼ ਫਜਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੋ 3 ਵਜੇ ਦੇ ਫੌਤ ਹੋਏ। ਅੱਛਾ, ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਫਜਰ ਦੀ ਅਜ਼ਾਨ ਹੋਈ ਸੀ? ਕਹਿੰਦੇ ਹੋਈ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੁਮੇ ਦੀ ਅਜ਼ਾਨ ਵੀ ਹੋਈ? ਕਹਿੰਦੇ ਹੋਈ। ਮੈਂ ਕਿਹਾ ਹੁਣ ਅਸਰ ਤੋਂ ਬਾਅਦ ਜਨਾਜ਼ੇ ਅਸਰ ਦੀ ਅਜ਼ਾਨ ਵੀ ਹੋਈ? ਕਹਿੰਦੇ ਹੋਈ। ਮੈਂ ਕਿਹਾ 3 ਅਜ਼ਾਨਾਂ ਉਹਨੇ ਬਾਹਰ ਸੁਣੀਆਂ ਉੱਠਿਆ? ਮੈਂ ਕਿਹਾ ਬਾਹਰ ਵਾਲੀਆਂ 3 ਅਜ਼ਾਨਾਂ? ਅੱਛਾ ਚਲੋ ਇੰਝ ਕਰ ਲੈਂਦੇ ਹਾਂ, ਇੱਕ ਬੰਦਾ ਬੇਹੋਸ਼ ਪਿਆ ਹੋਏ ਤੇ ਬੇਹੋਸ਼ ਬੰਦੇ ਦੇ ਕੋਲ ਖਲੋ ਕੇ ਬੰਦਾ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਪਏ, ਅਜੇ ਮਰਿਆ ਨਹੀਂ ਬੇਹੋਸ਼, ਆਈ ਸੀ ਯੂ ਦੇ ਵਿੱਚ ਇੰਝ ਦੇ ਬੜੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਕੇਸ ਹੁੰਦੇ ਨੇ, ਬੜਾ ਬੜਾ ਦੇਰ ਲੋਕ ਇਸ ਬਿਮਾਰੀ ਦੇ ਨਾਲ ਲੜਦੇ ਆ, ਕੋਮੇ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਂਦੇ। ਹੁਣ ਬੰਦਾ ਉਹਦੇ ਕੋਲ ਖਲੋ ਕੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹਨ ਲੱਗ ਪਏ, ਕਿ ਉਹ ਬੰਦਾ ਉੱਠ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਸਕਦਾ? ਜਿਹੜਾ ਫੌਤ ਹੋਇਆ ਸਾਡੇ ਸਾਹਮਣੇ ਚਾਰਪਾਈ ਤੇ ਬਿਆ, 2-3 ਅਜ਼ਾਨਾਂ ਉਹਨੇ ਮਸਜਿਦ ਦੀਆਂ ਸੁਣੀਆਂ, ਉਹਨੇ ਉੱਠ ਕੇ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ, ਤੇ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਖਲੋਤਿਆਂ ਉੱਠ ਕੇ ਉਹਨੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲੈਣੀ? ਯਾਰੋ ਗੱਲ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਮੈਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਗੱਲ ਕਰਨਾ ਪਿਆ। ਕੱਲ ਅਸਲ ਕੀ ਹੈ, ਕੁਰਾਨ ਨੇ ਇਸ ਬਾਤ ਦੀ ਦਾਵਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਯੂਹ ਅਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਅਤੀਉਲਲਾਹ ਵਅਤੀਉਰ ਰਸੂਲ ਵਲਾ ਤੁਬਤਲੂ ਆਮਾਲਕੁਮ। ਫਰਮਾਇਆ ਲੋਗੋ ਜਦੋਂ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਿਆ ਜੇ, ਫਿਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਦੀ ਅਤਾਤ ਕਰਦੇ? ਫਿਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਸੁਲ ਜਲਾਲ ਵਲੀ ਕਰਾਮ ਦੀ ਅਤਾਤ ਕਰਦੇ? ਔਰ ਰਹਿ ਗਈ ਗੱਲ ਮਮਾਨਤ ਦੀ, ਸੁਣਿਆ ਜੇ ਜ਼ਰਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਦੀ ਮਮਾਨਤ ਐਵੇਂ ਕਰਕੇ ਵੀ ਫਰਮਾਈ ਹੈ, ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਮ ਲਹੁਮ ਸ਼ੁਰਕਾ ਓ ਸ਼ਰਾ ਉਲਮ ਮਿਨਤ ਦੀਨ ਮਾਲਮ ਯਾਜ਼ਮ ਬਿਹਿਲਾ ਵਲਾ ਉਲਾ ਕਲਿਮਤੁਲ ਫਸਲੀ ਲਕੋਜ਼ੀਆ ਬੈਨਹੁਮ ਵਇਨ ਜ਼ਾਲਿਮੀਨ ਲਹੁਮ ਅਜ਼ਾਬੁਨ ਅਲੀਮ।
سورہ سورہ تے جناب پنجیاں سپارہ اور آیت نمبر 21 دے اندر میرے رب فرماندے نے پے ایسے اعمال جڑے نبی علیہ الصلوۃ والسلام نے نہیں کیتے رب نے آسمان تو نہیں دسے اور کوئی بندہ اونوں دین دا حصہ بنا لیندا جے مینوں اللہ دی عزت دی قسم ہے اللہ نو اس بات تے بڑا غصہ آندا ہے اللہ فرماندے نے پے اس آیت دے اندر ام لہم شرکا سارا اولم من الدین ما لم یعظم بہ اللہ او چیزاں او احکامات دین دے جڑے اللہ پاک نے عطا نہیں کیتے اللہ تو علاوہ ایسے تسی شریک بنا لینے جڑے تواڈے واسطے دین دے معاملات نو وضح کر دینے پے اللہ فرماندے نے ولولا کلمت الفصل لا قضی بینہم اللہ دے مقابلے دے اندر تسی انہاں دے فیصلیاں نو منیا اگر رب نے قیامت دا تعین نہ کیتا ہوندا قیامت تک را مہلت دی بات نہ کیتی ہوندی ولولا کلمت الفصل لا قضی بینہم تے اللہ اج ہی تواڈے درمیان دے اندر اس بات دا فیصلہ کر دیندا کہ بات حق ہے یا نہ حق ہے اے میرا حکم ہے یا نہیں ہے فرمایا و ان الظالمین لہم عذاب علیم اور جڑا بندہ ظالم ہے او دے واسطے بڑا سخت عذاب تے دردناک عذاب ہے اب بیلیا گل سن لے جدو رب دے قرآن نے اتنی بات کہہ دیتی ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃن حسنہ میرے پیغمبر دی زندگی تیرے واسطے اسوہ حسنہ ہے پھر ادھر ادھر جام دی لوڑ کا دے تو پہ سمدی ہے ادھر ادھر پھرم دی لوڑ کا دی ہے اپنیاں مرضیاں کرم دا مقصد کی ہے جدو کلمہ پڑھیا پھر پیغمبر دی ہاتھ دی اندر اپنا ہاتھ پڑھا دیتا ہے جدو کلمہ پڑھیا نبی علیہ السلام دی بیعت کر لئیے پھر پیغمبر دی شریعت دی اسی پابند ہو گیا پھر اس کلمے دی پابندی کرنی چاہی دی ہے اور اس کلمے دی پابندی کی ہے اطیع اللہ و اطیع الرسول ولا تبتلو اعمالکم ایک ساتھی نے نا مینوں کلپ بھیجیا ایک عالم دین نے جیویں میں دسیا فتنے تے فتنہ فتنے تے فتنہ وہ کہہ رہے ہیں حالان نبی علیہ السلام نے فرمایا ترک دو فیکم امرین لم تزلو ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسول گمراہ نہیں ہو گے میری سنت رب دی کتاب تے میری سنت نو پکڑے رکھو گمراہ ہو سکدے معیار میرے پیغمبر نے دو چیزاں نو بنایا لیکن وہ مول صاحب کہہ رہے نے حاجی بھی گمراہ ہو سکدا ہے نمازی بھی گمراہ ہو سکدا ہے قاری بھی گمراہ ہو سکدا ہے مفتی بھی گمراہ ہو سکدا ہے حافظ قرآن بھی گمراہ ہو سکدا ہے روزے رکھن والا بھی گمراہ ہو سکدا ہے جڑا بندہ درگاہ تے جائے وہ گمراہ نہیں ہو سکدا جڑا بندہ کہے کہ مولوی صاحب تسی ممبر تے کھلو کے غلط بیانی کر دے ہو پے نماز جمعہ تو بعد میرے کول بہ کے دلیل لے لیا جے انشاءاللہ میں اس گل دا ذمہ دار اور ایک پروگرام دے نہیں تین چوں پروگراماں دا کلپ اس بندے نے کٹھیاں کر کے مینوں بھیجے حاجی بھی گمراہ ہو سکتا ہے نمازی بھی گمراہ ہو سکتا ہے قاری بھی گمراہ ہو سکتا ہے حافظ بھی گمراہ ہو سکتا ہے جڑا درگاہ تے جان والا وہ گمراہ ہو سکتا اگو مجمع کہندا نہیں میں کہیا اس گل دے اندر بھی شک کوئی نہیں ویسے نمازی بندہ جڑا شیطان کوشش کرے گا انہوں گمراہ کرن دی حاجی جڑا حج کرن واسطے جا رہے شیطان کوشش کرے گا گمراہ کرن دی نمازی حاجی قاری مفتی مولوی سارے انہوں شیطان کوشش کرے گا گمراہ کرن دی تے جڑے شیطان دے پیچھے لگ جائے انہوں گمراہ کنے کرنا وہ واقعی گمراہ نہیں ہو سکدا گمراہ تے وہ ہے گا نا جڑا ہدایت دے اتے تے جڑا پہلے گمراہی دے دروازے جو آگے نکل گیا وہ دے واسطے گمراہی دا لفظ بولیا جا سکدا اس تو بڑی گمراہی کی ہے کہ رب العالمین نے فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ حضرات گل سنیا جے اللہ فرماندے نے سارے گناہاں دی معافی ہے لیکن جڑا بندہ شرک کر کے آئے گا او دی معافی کوئی نہیں ہن میں پیار تے محبت دے نال گل کرنا چاہنا وا کسے بندے دا دل دکھانا میرا جناب عادت نہیں
میرا یہ مقصود نہیں دے بلکہ گل سمجھانا مقصود ہے آ جڑا بندہ اللہ نو چھوڑ کے غیر اللہ دے کول چلا جاندا ہے یا کہندا نہیں جی اسی تے اونوں غیر اللہ نہیں مندے اسی تے اللہ دے پیارے مننے آ اس واسطے انہاں دے کول جانے آ ہن اللہ دے پیاریاں دے کول تے تاں جائیے جدو اللہ تعالی نے فرمایا ہوئے مینوں سنانا ہوئے تے میرے پیاریاں دے کول جایا کرو نبی علیہ السلام نے فرمایا ہوئے اللہ نو سنانا ہوئے تے اللہ دے پیاریاں دے کول جایا کرو اور دنیا دی گل جے دنیا دی مثال ہے تے دنیا دی مثال میں ایویں وی دیا کرنا وا ایک عورت ہے ایک بی بی ہے او جناب اپنے غیرت مند خاوند نو چھوڑ کے او دے دوست او دے یار دے کول جا کے آندی ہے مینوں فلانی شے دی لوڑ ہے مینوں فلانی چیز دی لوڑ ہے مینوں فلانی چیز دی لوڑ ہے اوے تسی میرے خاوند دے اگے میری سفارش کرے آ جے میرے خاوند نو آکھے آ جے مینوں انے پیسے چاہیدے نے مینوں فلانی فلانی چیز چاہیدی ہے تسا میرے خاوند دے اگے میری سفارش کر دے آ جے او غیرت مند بندے بیٹھے ہو تہاڈی بیوی کسے تہاڈے یار بیلی دے کول جاندی ہے اور جا کے تہاڈے بارے اندر اے گل کردی ہے کہ جناب تسی میرے خاوند نو اے گل آکھے آ جے اور جدو تہاڈا یار بیلی تانوں اطلاع دیندا ہے یار اج تیری بیوی میرے کول آئی سی اج تیری گھر والی میرے کول آئی سی اور آ کے آندی سی میرے خاوند نو اے گل کرے آ جے اے میرے مطالبے میرے خاوند دے اگے کر دے آ جے اے میری سفارش میرے خاوند دے اگے کر دے آ جے ہن غیرت مند بندہ دسو ہن کی کرے گا اونوں کچھ دے گا کہ ٹمبا ہاتھ چ پھڑ کے تے اونوں سیکے گا او دا چنگا ڈاڈا علاج کرے گا کہ بی بی تو مینوں معاشرے چ ذلیل کردی ہے بھائی فلا تضربوا للہ الامثال اے اللہ دیا مثالہ وکیلاں نال نہ دیا کرو اللہ دیا مثالہ ریڈراں دے نال نہ دیا کرو اللہ دیا مثالہ ججاں نال نہ دیا کرو کہ جج نو ملنا ہوئے وکیل کرنا پیندا ہے افسر نو ملنا ہوئے تے ریڈر مل ریڈر کرنا پیندا ہے لوگو اے بی بی آمدی ہے میرا تو مجازی خدا میں تے جڑا میرا خدا ہے او دے بارے اندر تو کہنا ہے کہ سفارشی لبو تے تا رب مند ہے تے تو میرا مجازی خدا ہے میں تیرے واسطے سفارشی لبیا سی تے اے بندہ پھر ادنا چنگا سلوک کرے گا تے جڑے رب نے آکھیا میرے کول دنے آ راتی آ شامی آ سویرے آ جڑے ویلے مرضی آ جڑی مرضی بولی چ آ میں تینوں نہ کراں گا ایک بندہ نا نواں نواں عمرہ کر کے آیا ایک جگہ تے میں مسئلہ کیتا تو بندہ بہ گیا میرے کول داڑھی منڈی چھوٹی چھوٹیاں مچھاں رکھیاں انہیں تے چھوٹے چھوٹے وال ٹیڑ دے اتنے ٹوپی پائی کہن لگا مولوی صاحب تسی بڑیاں گلاں کر دیو پیرا فقیرہ دے متعلق ایک گل دسو قبرستان دے اندر جان دیو تے جا کے سلام نہیں کر دے تسی میں جی کر رہے ہیں کی آن دیو میں کہا سلام علیکم یا اہل القبور منو گل دی سمجھ آ گئی جو پوچھنا چاہندا میں کہا سلام علیکم یا اہل القبور اسی یہ بات کہنے کہندے جدو وہ سنتے نہیں تے سلام کیوں کر دیو پھر یا اہل القبور کیوں آن دیو یا عرف ندا تہاڈے کول وی کئی بندے سوال کر دے ہون گے تاں واسطے میں گل سمجھان لگا یا اہل القبور کیوں آندے ہو تسی او سنتے نہیں تے سلام کیوں کر دیو دو گلاں نے ایک بات کہ اگر سنتے نہیں تے سلام کیوں کر دیو سلام کرن دا معنی اے ہی ہے کہ او سنتے نے دوسرا یا عرف ندا مخاطب واسطے آندا ہے اگر او سنتے نہیں تے یا عرف ندا مخاطب دا کیوں ہے سید سبتین شاہ نقوی حفظہ اللہ تعالیٰ فرماندے ہوندے نے تے کہ تسی جاندے ہو قبرستان دے اندر جا کے سلام کر دیو تہاڈی سلام سنتے نے کہندے سنتے نے جواب دیندے کہندے دیندے تسی انہاں دا جواب سنتے کہندے نہیں کہندے پھر مردہ کون ہویا تہاڈے جو مردہ کون ہے تسی سلام کرو سنتے نے او جواب دین تسی نہیں سنتے مردہ کون ہویا اے تے انہاں دی گل ہے لیکن میں محبت تے پیار والی گل کرنا چاہنا کہ سلام کرن تو بعد ہر سلام دا سننا ہر ایک دے لازم ضروری نہیں ہوندا پہلی گل اس میرے بیلی دا عقیدہ مینوں سمجھ آ گیا میں انہوں آکھیا قرآن پاک دی ایک آیت ہے
وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ. ستویں سپارے دے اندر نبی علیہ السلام نو رب نے حکم فرمایا، سونیا محبوبہ جدو تواڈے کول ایمان لے آن والے ساڈیاں آیتاں دے اُتے تشریف لے آن، فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ، تُسی انہاں نو سلام آکھیا کرو. میں کہا تُسی عمرہ کر کے آ جی کر کے آ، میں کہا مدینے بھی گئے ہو گئے، کہتے مدینے زیادہ دن رہے ہیں مکے تھوڑے دن رہے ہیں. میں کہا اتھے جا کے کی کر دے رہے ہو، درود پاک پڑھ دے رہے ہیں، صلات پڑھ دے رہے. میں کہا اچھا قرآن پاک دی آیت ہے، نبی علیہ السلام نو رب نے حکم فرمایا ہے ایمان والے جدو تواڈے کول تشریف لے آنتے تُسی انہاں نو سلام کریا کرو. ہن دسو تواڈا کیدا ہے نبی علیہ السلام زندہ؟ کہندے جی بالکل. ساڈا کیدا نبی علیہ السلام زندہ؟ میں کہ رب دا حکم ہے کہ جدو ایمان والے تواڈے کول تشریف لے آن، فقل سلام علیکم، انہاں نو سلام آکھیا کرو. تے میں کہ تہانوں نبی علیہ السلام نے سلام آکھی ہے؟ کہندا جی پتہ نہیں، میں تے نہیں سنی. تسی سن دیو کہ نہیں؟ سوچی پے گئے. نبی علیہ السلام نے سلام آکھی ہے پر پتہ نہیں، میں نہیں سنی. پہلی گل دا وجوب ختم ہو گیا ہے کہ سلام کرن والے دی سلام ہر ایک تے سننا لازم انہاں دے عقیدے دے مطابق. میں گل صحیح بھی دساں گا، لیکن جڑی او دی گل سی او دا جواب او دے رنگ دے اندر، کہ اگر صاحب قبر نہیں سندا تے سلام کیوں آندے ہو؟ نبی علیہ الصلوۃ والسلام نو رب نے حکم فرمایا، یا تے کہو کہ اللہ دے پیغمبر علیہ السلام نے رب دے حکم نو چھوڑ دیتا، نہیں منیا. یہ کہہ سکدے جیڑا کہ گستاخ رسول دے تے 9 سی لگے گی، 93 سی لگے گی، اندر جائے گا کہ نبی علیہ السلام رب دا حکم نہ منن، کیویں ہو سکدا ہے؟ ہن پھر نبی علیہ الصلوۃ والسلام سلام آکھیے، ہن کوئی مولوی مینوں جواب دے دسے کہ جی اسی گئے ہاں روزہ رسول تے تے سانو نبی علیہ السلام نے سلام آکھیے تے اسی سنیا. جے نبی علیہ السلام دا سلام تساں نہیں سنیا تے پھر ساڈا سلام مردے سن سکدے؟ یعنی سلام دا ہر ایک دے سننا وجوب ہوندا. یہ تے وی انہاں عقائد نظریات دے مطابق جڑا انہاں دا ہے کہ نبی علیہ السلام زندہ نے سلام بھی کر دے پر اسی نہیں سنیا، کہ تینوں چیزاں تو کسے شاید ہوں انکار بھی نہیں کر سکتے کہ نبی علیہ السلام زندہ بھی نہیں، یہ بھی نہیں کہہ سکتے، پھر یہ بھی نہیں کہہ سکتے کہ نبی علیہ السلام نے رب دا حکم نہیں منیا، یہ بھی نہیں کہہ سکتے تے یہ بھی نہیں کہتے کہ اسی سنیا. یعنی پہلا جڑا حکم ہے وجوب لگایا کہ جنہوں سلام کیتی جائے وہ سننا ضروری ہوندا ہے. قرآن و حدیث دی روشنی دے اندر گل سچی تے کھری یہی ہے، کیونکہ قرآن پاک دی سورہ صافات اس بارے دے اندر جدو کھولو گے نا تے قرآن پاک ہی آندا ہے، وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَىٰ الْيَاسِينَ سَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ سَلَامٌ عَلَىٰ مُوسَىٰ وَهَارُونَ سَلَامٌ عَلَىٰ الْمُرْسَلِينَ سَلَامٌ عَلَىٰ عِبَادِهِ الَّذِينَ اصْطَفَىٰ. قرآن پاک نے بڑے لوگوں کے اوپر سلام کیے، لیکن لیا آئے کوئی مولوی دلیل قرآن دے اندر جدو بندہ کہندا سلام علی ابراہیم سلام علی نوح فی العالمین، اے ساری سلام انہاں نے سنیاں نے، اے ساری سلام انہاں تک رہ پہنچیاں نے، اور گل رہ گئی یار فی ندا دی، یا لل قبور کیوں کہندے ہو؟ انہاں نو مخاطب کیوں کر دے ہو؟ جے مخاطب نال ہر گل سننی ہووے تے مولوی آندا کل یا ایو حل کافرون، یا ایو حل کافر، اتنے بھی یار فی ندا آ گیا. جی یاد نال سننا ہی مقصود ہوئے تو جدو ختم چ یا ایو حل کافر کیا جاندہ ہے پھر سامنے کون بیٹھے ہوں دیر؟ سمجھ آئی کوئی نہیں؟ یا ایو حل کافر آخیا تو جے دا یا ایو حل کافر تو مراد یا تو مخاطب ہوئے تے مولوی صاحب آمدے نے کل یا ایو حل کافرون تے سامنے کون بیٹھے ہوئے نے؟ اے تے گل وگڑ دی نظر آئی
ਨਾ ਯਾਰ ਅਲ ਮਸਲਾ ਹੱਲ ਹੁੰਦਾ ਪਿਆ, ਨਾ ਦੂਜੇ ਪਾਸੇ ਮਸਲਾ ਹੱਲ ਹੁੰਦਾ ਪਿਆ, ਲੇਕਿਨ ਗੱਲ ਅਸਲ ਕੀ ਹੈ, ਯਾ ਅਯੂ ਅਲਦੀਨਾ ਆਮਨੂ ਅਤੀ ਉੱਲਾਹ ਵਾ ਅਤੀ ਉਰ ਰਸੂਲਾ ਵਲਾ ਤੁਬ ਤਲੂ ਆਮਾਲਕੁਮ। ਜੇ ਅਜੇ ਵੀ ਮੁਖਾਤਬ ਦੀ ਗੱਲ ਸਮਝ ਨਾ ਆਵੇ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੀ ਰਵਾਇਤ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆ ਗਈ ਹੈ, ਸਹੀਹ ਬੁਖਾਰੀ ਦੇ ਅੰਦਰ ਰਵਾਇਤ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਜਾ ਕੇ ਹਜ਼ਰੇ ਅਸਵਦ ਤੇ ਛੜੀ ਰੱਖੀ ਹੈ ਔਰ ਛੜੀ ਰੱਖ ਕੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਕੀ ਆਉਂਦੇ ਨੇ, ਐ ਪੱਥਰ ਐ ਹਜ਼ਰੇ ਅਸਵਦ ਮੈਂ ਜਾਣਦਾ ਵਾ, ਇੰਨਾ ਕਹਾ ਜਾਰੋਨ ਉਮਰ ਨੇ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ ਪੱਥਰ ਨੂੰ, ਇੰਨਾ ਕਹਾ ਜਾਰੋਨ ਲਾ ਤਜ਼ੁਰ ਵਲਾ ਤਨਫਾਓ, ਨਾ ਤੂੰ ਨਫੇ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਨਾ ਤੂੰ ਨੁਕਸਾਨ ਦਾ ਮਾਲਕ ਹੈ। ਤਿੰਨ ਵਾਰੀ ਉਮਰ ਨੇ ਇਹਨਾਂ ਲਫਜ਼ਾਂ ਤਕਰਾ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ ਹੈ, ਆਖਿਆ ਇੰਨਾ ਕਹਾ ਜਰਨ ਤੂੰ ਪੱਥਰ ਹੈ, ਲਾ ਤਜ਼ੁਰ ਵਲਾ ਤਨਫਾਓ, ਨਾ ਤੂੰ ਨਫੇ ਦਾ ਮਾਲਕ ਹੈ ਨਾ ਤੂੰ ਨੁਕਸਾਨ ਦਾ ਮਾਲਕ ਹੈ। ਲਓ ਲਾ ਰਾਈ ਤੋ ਰਸੂਲ ਅੱਲਾਹੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਯੂ ਖੱਬੇ ਲੋਕਾ, ਇਹ ਚੌਥੀ ਦਫਾ ਵੀ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਨੇ ਪੱਥਰ ਨੂੰ, ਅਗਰ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਮੈਂ ਨਾ ਵੇਖਿਆ ਹੁੰਦਾ ਤੈਨੂੰ ਬੋਸਾ ਦਿੰਦੇ ਆ, ਤੈਨੂੰ ਬੋਸਾ ਦਿੰਦੇ ਆ, ਮਾ ਕੱਬਲ ਤੋ ਕਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਕਦੀ ਵੀ ਬੋਸਾ ਨਾ ਦਿੰਦਾ। ਪੰਜ ਵਾਰੀ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਸਿਹਾਬੀ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਨੇ ਹਜ਼ਰੇ ਅਸਵਦ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕਰਕੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ। ਹੁਣ ਲਿਆਓ ਕੋ ਮੌਲਵੀ ਜਿਹੜਾ ਆ ਕੇ ਹਜ਼ਰੇ ਅਸਵਦ ਵੀ ਸੁਣਦਾ ਵੇ। ਹੁਣ ਸਲਾਮ ਕਰਨ ਦੀ ਗੱਲ ਕੀ ਹੈ, ਇਹ ਵੀ ਗੱਲ ਸੁਣਿਆ ਜੇ, ਹਰ ਸਲਾਮ ਦਾ ਮਾਨਾ ਸਿਰਫ ਸਲਾਮੋ ਅਲੈਕੁਮ ਹੀ ਨਹੀਂ ਜੇ ਹੁੰਦਾ, ਇੱਕ ਸਲਾਮ ਇਹ ਹੁੰਦੀ ਹੈ ਜਦੋਂ ਅਸੀਂ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਮੁਲਾਕਾਤ ਕਰਨੇ ਆ, ਤਹੀਆ ਸਲਾਮੇ ਤਹੀਆ ਇਹਨੂੰ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਸਲਾਮ ਕਰਨਾ ਸੁਨਤ ਹੈ, ਜਵਾਬ ਦੇਣਾ ਵਾਜਬ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਦਾ ਤਰੀਕਾ ਹੈ। ਪਹਿਲੀ ਸਲਾਮ ਇਹ ਵੇ, ਔਰ ਦੂਸਰੀ ਸਲਾਮ ਕਿਹੜੀ ਹੈ, ਵਾ ਇਜ਼ਾ ਖਾਤਬਹੁ ਮੁਲ ਜਾਹਿਲੂਨਾ ਕਾਲੂ ਸਲਾਮਾ, ਔਰ ਜਿਹੜੀ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਬਾਪ ਨੂੰ ਆਖਿਆ ਸਲਾਮੁਨ ਅਲੈਕਾ ਸਾਸਤਾ ਫਿਰੋਲਾ ਕਰ ਰੱਬੀ, ਤੁਹਾਡਾ ਉਹ ਘਰ ਤੇ ਮੇਰਾ ਇਹ ਰਾਵੇ, ਆ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਜੁਦਾ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਜੁਦਾ, ਇਹ ਵੀ ਸਲਾਮ ਹੈ। ਇਹ ਸਲਾਮ ਹੈ ਮੁਤਾਰਕਤ, ਯਾਨੀ ਇੱਕ ਦੂਜੇ ਕੋਲੋਂ ਜੁਦਾ ਹੋਣਾ, ਇੱਕ ਦੂਜੇ ਕੋਲੋਂ ਜਾਨ ਛੁਡਾਉਣਾ, ਇਹਨੂੰ ਸਲਾਮ ਹੈ ਮੁਤਾਰਕਤ ਕਿਹਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਇੱਕ ਸਲਾਮ ਤੀਸਰੀ ਕਿਹੜੀ ਹੈ, ਆ ਜਿਹੜੀ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਹੁਕਮ ਫਰਮਾਇਆ, ਵਾਇਦਾ ਜਾ ਅਕੱਲਦੀਨਾ ਯੂਮਿਨੂਨਾ ਬਿਆਯਾਤਿਨਾ ਫਕੁਲ ਸਲਾਮੁਨ ਅਲੈਕੁਮ, ਇਹਦਾ ਮਾਨਾ ਜਦੋਂ ਵੀ ਕੋਈ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇਮਾਨ ਵਾਲਾ ਆਉਂਦਾ ਉਹਨੂੰ ਆਹਲਨ ਸਾਲਨ ਮਰਹਬਾ ਕਿਹਾ ਕਰੋ, ਉਹਨੂੰ ਵੈਲਕਮ ਕਿਹਾ ਕਰੋ, ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਕਿਹਾ ਕਰੋ, ਇਹ ਜਨਾਬ ਸਲਾਮ ਖੁਸ਼ ਆਮਦੀਦ ਹੈ। ਔਰ ਚੌਥਾ ਸਲਾਮ ਕੀ ਹੈ, ਬਮਾਨਾ ਰਹਿਮਤ ਹੈ, ਸਲਾਮੁਨ ਅਲਾ ਇਬਰਾਹੀਮ ਸਲਾਮੁਨ ਅਲਾ ਦੂਨ ਫਿਲ ਆਲਮੀਨ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਰਹਿਮਤ ਹੋਵੇ, ਨਬੀ ਨੂਹ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੇ ਰਹਿਮਤ ਹੋਵੇ, ਸਲਾਮੁਨ ਅਲਾ ਮੂਸਾ ਵਹਾਰੂਨ, ਇਹਨਾਂ ਤੇ ਜਨਾਬ ਸਲਾਮਤੀਆਂ ਹੋਵਣ, ਮਾਨਾ ਕੀ ਹੈ ਰਹਿਮਤਾਂ ਹੋਵਣ। ਆ ਜਿਵੇਂ ਦਰੂਦ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਲਫ਼ਜ਼ ਸੱਲੇ ਦਾ ਮਾਨਾ ਰਹਿਮਤ ਹੈ, ਇੱਥੇ ਸਲਾਮ ਦਾ ਮਾਨਾ ਵੀ ਰਹਿਮਤ ਹੈ। ਆਈ ਹਜ਼ਰਾਤ ਪੰਜਵਾਂ ਸਲਾਮ ਜਿਹਦਾ ਮਾਨਾ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੈ, ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਯਾ ਅਹਲਲ ਕਬੂਰ, ਔਰ ਤੁਹਾਡੇ ਤੇ ਸਲਾਮਤੀ ਹੋਵੇ ਕਬਰਾਂ ਵਾਲਿਓ, ਕੀ ਮਾਨਾ ਵੇ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਤੁਹਾਨੂੰ ਬਖਸ਼ ਦੇਵੇ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਗਲਤੀਆਂ ਮਾਫ਼ ਕਰ ਦੇਵੇ, ਅਸਲਾਮ ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਯਾ ਅਹਲਲ ਕਬੂਰ ਤੋਂ ਦਲੀਲ ਇਹ ਲੱਭਦੇ ਜੇ ਕਿ ਕਬਰਾਂ ਵਾਲੇ ਸੁਣਦੇ ਨੇ ਤੇ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਕੀ ਆਉਂਦਾ, ਵਮਾ ਅੰਤਾ ਬੇਮੁਸਮ ਇਮਨ ਫਿਲ ਕਬੂਰ। ਅੱਲਾ ਨੇ ਲਫ਼ਜ਼ ਤਬਦੀਲ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਵਮਾ ਅੰਤਾ ਬੇਮੁਸਮ ਇਮਨ ਫਿਲ ਕਬੂਰ, ਅਸਲਾਮ ਅਲੈਕੁਮ ਯਾ ਅਹਲਲ ਕਬੂਰ, ਅੱਜ ਦੇ ਤੋਂ ਤੂੰ ਦਲੀਲ ਲਈਏ। ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਵਾਜ਼ੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕਹਿ ਦਿੱਤਾ ਹੈ, ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਮਾ ਅੰਤਾ ਬੇਮੁਸਮ ਇਮਨ ਫਿਲ ਕਬੂਰ, ਆ ਸੋਨਿਆ ਤੁਸੀਂ ਓਏ ਕਬਰਾਂ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਸੁਣਾ ਸਕਦੇ, ਅੱਲਾ ਦੇ ਇਖਤਿਆਰ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹਨੂੰ ਮਰਜ਼ੀ ਸੁਣਾ ਦੇ, ਅੱਲਾ ਵੀ ਸੁਣਾ ਸਕਦਾ। ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਕਬਰ ਦੇ ਖਲੋ ਕੇ ਅਜ਼ਾਨ ਕਹਿੰਦਾ ਉਹਨੂੰ ਕਹੋ ਰੱਬ ਆਉਂਦੇ ਨੇ ਇਨ ਅੱਲਾ ਲਾ ਯੁਸਮਿਓ
مہیا ان اللہ یسمی او مہیا سا اللہ جنو چاہے اوے اللہ تعالیٰ تے سنا سکتا ہے وما امتا بے مسم امن فی القبور اور تو اپنی مردی نال کھلو کے اذان دے کے صاحب قبر نو سنا سکتا ہن تیسرا ایک مسئلہ بھائی محمد علی صاحب محمدی سی ڈی والے اللہ تعالیٰ انہاں تے اپنی رحمت فرمایا آمین کہہ دے واہ واہ دیری ہو گئی ہن ملاقات بھی نہیں کردے لمیاں چکراں چ پی گئے نے چلو انہاں دے بھائی تشریف لے آندے نے اللہ سارے دے گھراں نوں خیر و آباد رکھے اوئے اچھی آمین کہہ دیو تہاڈا وی اچھی نا انہاں نے مینوں ایک نہ کلپ بھیجیا کہندے دا جواب دینا پکھڑ تو ایک علامہ صاحب نے انہاں دے کول ایک بندے نے سوال کیتا ہے کہ آ جڑی نیت اسی کرنے ہاں اہل حدیث کہندے نے اے نیت جڑی ہے درست نہیں ٹھیک نہیں لہذا یہ بارے اندر کو جواب دیو انہاں نے وہ جواب کس طرح دیتا ہے انہاں آخیا جی میں 15 سال ہو گئے نے اہل حدیثاں دے کولوں سوال کرنا پیا کہ تسی جڑی نیت دل دے اندر کر دیو او دا تعین کر کے دسو او دا تعین کر کے دسو تے نال کہندا ہے نہ تے فقہ نو مندے نے نہ درائیت نو مندے نے تے اے گل تعین وی نہیں کر سکدے اے بات انہاں دے گلے دے اندر ہڈی دے طور تے اڑ گئی ہے اے کہندے نے اتی اللہ و اتی رسول دیوارا انہاں نے کالیاں کالیاں کر چھڑیاں نے تے فقہ تو بغیر انہاں دا تعین کرنا ناممکن ہے اپنے طور تے انہیں ساتھیوں نو مطمئن کیتا تے نال کہندے اسی وی اے گل نہیں کہندے کہ گل ٹھیک ہے پر کئی بندے صوفی ہوندے نے جنہاں نوں غلطی دا اندیشہ ہوئے وہ اگر نیت زبان نال کہہ بھی لین تے گزارا ہو جاندہ کوئی حرج والی گل نہیں اے انہاں دے الفاظ نے میرے کو کلپ موجود ہے سننا چاہے کوئی سن بھی سکدا کوئی کہہ بھی لے تے حرج کوئی نہیں تے تعین کر کے دس نہیں سکدے 15 سال ہو گئے نے مینوں پوچھ دیا اے تعین کر کے دس نہیں سکدے کیونکہ جدو اے نا تعین کر کے دسنا انہاں دے الفاظ میں اپنے نہیں تعین کر کے انہاں نے دسنا ہے تے میں انہاں دے کولو حدیث دا سوال کرنا ہے تے انہاں دے کول حدیث کوئی نہیں لہذا انہاں نوں فقہ مننی پینی ہے تے پھر گل چلنی ہے فقہ تو بغیر گل نہیں چلنی سجنا تیری غلطی ہے اسی اس گل تے قائم اطیع اللہ واطیع الرسول پہلی گل کہ اسی 15 سالہ دے اندر ہن کوئی بندہ سانو آکھے کہ نقلی نوٹ لے لو تینوں چلاؤ نقلی نوٹ لے لو چلاؤ تے ساڈی مت ماری ہے اسی اصلی چھڈ کے نقلی دے پیچھے لگیے بازاروں چتر ہی کھانے نا پھر کے کول اور نقلی نوٹ لے کے آ گئے کیویں ہن تسی تعین کرو گے اس بندے دا سوال ہے میرے محترم پہلی بات اے وے کہ عقائد و نظریات دے اندر تسی اس بات نو تسلیم کر دیو کہ اہل حدیث نبی علیہ الصلوۃ والسلام نو چھوڑ کے آگے نکلن دی کوشش کر دے دوسری بات اے وے کہ جڑی چیز نبی علیہ الصلوۃ والسلام نے بیان ہی نہیں کیتی معلوم ہوندا او دی لوڑ بھی ہے او دی سانو ضرورت ہے رب نے دسی نہیں رب نے تعین کیتا نہیں نبی علیہ السلام نے بیان نہیں کیتی اسی تینوں کیوں دسیے ایک بات دوسری بات صحیح بخاری دے اندر روایت حضرت عمر دے کولو اور کلے حضرت عمر نے اس روایت نو بیان نہیں کیتا گل سنیا جے پوری توجہ دے نال میں لڑائی شڑائی والا بندہ نہیں لیکن گل پوری دھیان نال سمجھانا تے کرنا تے کرن دا عادی ہاں دلیل دے نال اس روایت نو حضرت عمر کلے نہیں بیان کر دے اینو حضرت سعد بن ابی وقاص بیان کیتا ہے حضرت علی نے بیان کیتا ہے حضرت ابو سعید خدری نے بیان کیتا ہے حضرت عبداللہ بن مسعود نے بیان کیتا ہے حضرت انس بن مالک نے بیان کیتا ہے حضرت عبداللہ بن عباس نے بیان کیتا ہے حضرت ابو ہریرہ بیان کیتا ہے حضرت جابر نے بیان کیتا ہے حضرت معاویہ بن ابی سفیان نے بیان کیتا ہے حضرت عبادہ بن صامت نے بیان کیتا ہے حضرت عبداللہ بن عمر نے بیان کیتا ہے اور دیگر تقریباً 20 دے قریب نبی علیہ السلام دے صحابہ نے جنہاں دے اندر حضرت عقبہ بن عامر بھی آمدے نے عقبہ بن المنذر بھی آمدے نے عقبہ بن مسلم بھی آمدے نے
ਇਹਨਾਂ 20 ਦੇ ਕਰੀਬ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਨੇ ਇਸ ਰਵਾਇਤ ਨੂੰ ਬਿਆਨ ਕੀਤਾ ਔਰ ਇਹ ਸਾਰੇ ਨਮਾਜ਼ੀ ਸਨ। ਇਹਨਾਂ ਨੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਕੋਲੋਂ ਕਿਹੜੀ ਰਵਾਇਤ, ਇਨਮਲ ਆਮਾਲੋ ਬਿੰਦਿਆਤ, ਅਮਾਲ ਦਾ ਦਾਰੋਮਦਾਰ ਨੀਤਾਂ ਦੇ ਉੱਤੇ ਵੇ। ਕਹਿੰਦੇ ਨਮਾਜ਼ ਦਾ ਤਯਨ ਕਿਵੇਂ ਕਰੋਗੇ, ਹੁਕਮ ਤੇ ਵੇ ਹਰ ਅਮਲ ਦਾ ਦਾਰੋਮਦਾਰ ਨੀਅਤ ਦੇ ਉੱਤੇ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਤਾਂ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨੀਅਤ ਕਰ ਦੋ ਤਾਂ ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਗੁੱਸਾ ਕਰੇਗਾ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੂੰ ਇੰਜੈਕਸ਼ਨ ਲੱਗੇ ਠੀਕ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਥੋੜ੍ਹੀ ਬਹੁਤੀ ਦਰਦ ਤਾਂ ਉਹਨੂੰ ਹੁੰਦੀ ਹੋਈ, ਸੀ ਤਾਂ ਨਿਕਲ ਹੀ ਜਾਂਦੀ ਹੈ। ਇਨਮਲ ਆਮਾਲੋ ਬਿਨਿਆਤ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ। 20 ਦੇ ਕਰੀਬ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਇਸ ਰਵਾਇਤ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ। ਹੁਣ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਸਹਾਬਾ ਮਾਜ਼ਲਾ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਸਨ ਪੜ੍ਹਦੇ। ਜੇ ਇਸ ਰਵਾਇਤ ਤੋਂ ਮੁਰਾਦ ਨਮਾਜ਼ ਦੀ ਨੀਅਤ ਸੀ ਤੇ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੇ ਸਵਾਲ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਔਰ ਦੂਜੀ ਗੱਲ, ਰਵਾਇਤ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਇੰਨਾ ਮਸਲਾ ਤੋਂ ਬਿਨਿਆਤ, ਆਂਦੇ 15 ਸਾਲ ਹੋ ਗਏ ਕਿਸੇ ਜਵਾਬ ਨਹੀਂ ਦਿੱਤਾ। ਸਜਣਾ, ਇੰਨਾ ਮਸਲਾ ਤੋਂ ਬਿਨਿਆਤ ਨਹੀਂ, ਇੰਨਾ ਮਲ ਅਮਾਲ ਬਿਨਿਆਤ ਹੈ। ਹੁਣ ਮੈਨੂੰ ਕੋ ਮੌਲਵੀ ਦੱਸੇ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਪੜ੍ਹਨਾ ਅਮਲ ਨਹੀਂ, ਜ਼ਕਾਤ ਦੇਣੀ ਅਮਲ ਨਹੀਂ। ਹੁਣ ਬੰਦਾ ਜ਼ਕਾਤ ਦਿੰਦਾ ਹੈ ਤੇ ਉੱਥੇ ਆ ਕੇ 4000 ਜ਼ਕਾਤ ਮਹੀਨਾ ਜ਼ਲਹਜ ਦਾ ਤੇ ਮੁਹੰਮਦ ਬੂਟੇ ਵੱਲ ਫਲਾਂ ਨੂੰ ਦਿੱਤੀ ਜਾ ਰਹੀ ਹੈ ਇਹਨੇ ਮਹੀਨੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਇਹਨੇ ਮਹੀਨੇ ਤੱਕ, ਨੀਅਤ ਕਦੇ ਕੀਤੀ ਜੇ? ਉਹ ਇੰਨਾ ਮਸਲਾ ਤੋਂ ਬਿਨੀ ਯਾਦ ਹੀ ਰਹਿ ਗਈ ਹੈ। ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਦੀ ਤਲਾਵਤ ਬੰਦਾ ਸ਼ੁਰੂ ਕਰੇ, ਦੋ ਰਕੂ ਤਲਾਵਤ ਹੈ ਕੁਰਾਨੇ ਪਾਕ ਸੂਰਤ ਅਨਫਾਲ, ਇੰਨੇ ਵਜੇ ਤੋਂ ਲੈ ਕੇ ਇੰਨੇ ਵਜੇ ਤੱਕ, ਕਦੀ ਨੀਅਤ ਦਾ ਤਯਨ ਕੀਤਾ ਹੋਏ ਕਿਸੇ ਨੇ? ਇੰਨਾ ਮਲ ਅਮਾਲ ਬਿਨੀ ਯਾਦ ਤੇ ਅਮਾਲ ਦੀ ਹੈ, ਨਮਾਜ਼ ਦੀ ਇਕੱਲੀ ਨੀਅਤ ਕਿਉਂ ਹੈ? ਵਜ਼ੂ ਕਰਨ ਲੱਗਿਆ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੀਅਤ ਕੀਤੀ ਹੋਏ, ਵਜ਼ੂ ਦੋ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਦਾ ਅਸਰ ਜ਼ੋਰ ਫਜ਼ਰ ਇੰਨੇ ਮਿੰਟਾਂ ਦੇ ਅੰਦਰ ਇੰਨੇ ਕਿਲੋ ਪਾਣੀ ਦੇ ਨਾਲ ਹੋਏਗਾ, ਕਦੀ ਕਿਸੇ ਨੀਅਤ ਕੀਤੀ? ਲੇ ਕੁੱਲੇ ਮਰੀ ਮਾਂ ਨਵਾ, ਔਰ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੇ ਦੱਸਿਆ ਤੈਨੂੰ ਗਲਤੀ ਲੱਗ ਗਈ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਹਦੀਸ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਫਿਕਾ ਦੇ ਕੋਲੋਂ ਦਲੀਲ ਲਾਂਗੇ। ਔਰ ਸਾਡਾ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁੰਦਾ, ਅਸੀਂ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨਾਲ ਦਿਲੋਂ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਹੈ, ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਹੋਰ ਪਾਸੇ ਜਾਣ ਦੀ ਲੋੜ ਪੈਂਦੀ? ਔਰ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲੇ ਕੁੱਲੇ ਮਰੀ ਮਾਂ ਨਵਾ, ਜਿਹੜਾ ਵੀ ਅਮਲ ਕਰਦੀ ਹੋ ਉਹਦਾ ਬਦਲਾ ਉਹਦੀ ਨੀਅਤ ਦੇ ਨਾਲ ਮਿਲੇਗਾ। ਤੇ ਜਦੋਂ ਅਸੀਂ ਨਮਾਜ਼ੇ ਜ਼ੁਹਰ ਵਾਸਤੇ ਵੁਜ਼ੂ ਕਰਨੇ ਆ, ਸਾਡੀ ਤੇ ਨੀਅਤ ਉਦੋਂ ਹੀ ਬਣ ਜਾਂਦੀ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਨਮਾਜ਼ੇ ਜ਼ੁਹਰ ਪੜ੍ਹਨ ਲੱਗੇ ਹਾਂ, ਤੇ ਨਾਲੇ ਨੀਅਤ ਦਾ ਮਰਕਜ਼ ਜ਼ੁਬਾਨ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਦਿਲ ਹੁੰਦਾ ਜੇ, ਤੇ ਦਿਲ ਦੀਆਂ ਕਿਸੇ ਨੂੰ ਦੱਸੀ ਦੀਆਂ ਇਹ ਤੇ ਆਪ ਹੀ ਬੁੱਝ ਲੈਂਦਾ। ਉਹ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋਨੇ ਆਪ ਹੀ ਬੁੱਝ ਲੈਂਦਾ ਕਿ ਅਸੀਂ ਕਿਹੜੀ ਨੀਅਤ ਨਾਲ ਖੜੇ ਹਾਂ, ਸਾਨੂੰ ਤਾਇਨ ਕਰਨ ਦੀ ਲੋੜ ਨਹੀਂ। ਗੱਲ ਨਾਰਾਜ਼ਗੀ ਵਾਲੀ ਨਹੀਂ, ਗੱਲ ਅਸਲ ਪਤਾ ਕਿਹੜੀ ਹੈ? ਯਾ ਅਯੂ ਅਲਦੀਨਾ ਆਮਨੂ ਅਤੀਉਲਾਹ ਵਅਤੀਉਰ ਰਸੂਲਾ ਵਲਾ ਤੁਬਤਲੂ ਆਮਾਲਕੁਮ। ਸਾਨੂੰ ਤੇ ਡਰ ਲੱਗਦਾ ਕਿਤੇ 60 ਸਾਲਾਂ ਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ, ਜਿਵੇਂ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਮਾ ਤੁਕਬਲੁ ਲਹੂ ਸਲਾਤੁਨ, ਇੱਕ ਵੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੋਈ। ਅਸੀਂ ਤੇ ਸਜਣਾ ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਡਰਦੇ ਹਾਂ ਨਬੀ ਦੇ ਲੰਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਤੋਂ ਇੱਕ ਕਦਮ ਨਾ ਅੱਗੇ ਵਧਨੀ ਉਹਨਾਂ ਪਿੱਛੇ ਰਹਿੰਦੇ ਹਾਂ। ਸਾਡਾ ਤੇ ਗੁਜ਼ਾਰਾ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਇਸ ਹਦੀਸ ਨਾਲ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ, ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਵਾਲੇ ਕੁੱਲਿ ਮਰਿ ਇਮਾ ਨਵਾ, ਹਰ ਅਮਲ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਉਹਦਾ ਬਦਲਾ ਨੀਅਤ ਦੇ ਨਾਲ ਹੈ। ਜਿਵੇਂ ਬਗੈਰ ਨੀਅਤ ਤੋਂ ਅਲਫਾਜ਼ ਕੇ ਜ਼ਕਾਤ ਦਿੱਤੀ ਜਾ ਸਕਦੀ ਹੈ, ਬਗੈਰ ਨੀਅਤ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਤੋਂ ਹਜ ਉਮਰਾ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ, ਯਾਨੀ ਇਬਤਦਾ ਦੇ ਅੰਦਰ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਨਹੀਂ ਦੱਸਿਆ ਜਾਂਦਾ ਕਿ ਇੰਨੇ ਮਿੰਟ ਕਰਨਾ, ਇੰਨੇ ਚੱਕਰ ਲਾਉਣੇ ਨੇ, ਇੰਨੇ ਘੰਟੇ ਕਰਨਾ, ਉਹ ਤੇ ਅਹਿਰਾਮ ਬੰਨਣ ਲੱਗਿਆ ਨੀਅਤ ਦੇ ਅਲਫਾਜ਼ ਕੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਬਾਕੀ ਜਿਹੜਾ ਸਿਲਸਿਲਾ ਇੰਨੇ ਤੋਂ ਆਫ ਕਰਾਂਗਾ, ਕਦੀ ਕਿਸੇ ਗਿਣ ਕੇ ਦੱਸੇ ਨਾ? ਉੱਥੇ ਨਮਾਜ਼ 'ਚ ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਰਕਾਤਾਂ, 4 ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਇੰਨੀ ਇੰਨੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਾ, ਪਰ ਉਮਰੇ ਦੀ ਨੀਅਤ ਕਰਦਿਆਂ ਕਦੀ ਕਿਸੇ ਕਿਹਾ ਹੋਏ ਉਮਰੇ ਦੀ ਨੀਅਤ ਕਰਨਾ ਪਿਆ 7 ਚੱਕਰ ਉਂਝ ਉਮਰੇ ਦੇ ਤੇ 3-4 ਤਵਾਫ ਉਂਝ ਨਾਲ ਅਲੈਦਾ ਤੇ ਫਿਰ ਬਾਅਦ 'ਚ ਮਦੀਨੇ ਵੀ ਜਾਵਾਂਗਾ, ਇੰਝ ਦੀ ਨੀਅਤ ਕਦੀ ਕਿਸੇ ਕੀਤੀ? ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤੀ? ਵਾਲੇ ਕੁੱਲੇ ਮਰੀ ਮਾ ਨਵਾ, ਨੀਅਤ ਦਾ ਮਰਕਜ਼ ਦਿਲ ਹੈ। ਜਦੋਂ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਦੱਸਿਆ ਨਮਾਜ਼ੇ ਜ਼ੁਹਰ ਦੀਆਂ 4 ਰਕਤਾਂ ਫਰਜ਼ ਨੇ ਤੇ ਸਾਡੇ ਦਿਲ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਹਦੀਸ ਜਾਣਦੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਕਿਹੜਾ ਕੋਈ ਇਧਰੋਂ ਉਧਰੋਂ ਬਿਖਰ ਬੁਖਰ ਕੇ ਸਵਾਲ ਲੱਭਣਾ।
ਸਾਡਾ ਤਾਂ ਇੱਧਰ ਦਾ ਮਤਲਬ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਵੁਜ਼ੂ ਕੀਤਾ ਤੇ ਸਾਨੂੰ ਪਤਾ ਨਮਾਜ਼ੇ ਜ਼ੁਹਰ ਪੜਨ ਲੱਗੇ ਆ। ਸਾਡੇ ਦਿਲ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਜਾਣਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ? ਉਹਨੂੰ ਜ਼ੁਬਾਨ ਨਾਲ ਦੱਸਣ ਦੀ ਲੋੜ ਤੇ ਜਿਹੜਾ ਜ਼ੁਬਾਨ ਨਾਲ ਗੱਲ ਹੋਰ ਕਰੇ, ਦਿਲੋਂ ਖੋਟਾ ਹੋਏ, ਫਿਰ ਬੰਦਾ ਉੱਥੇ ਕੀ ਕਰੇ? ਨੀਅਤ ਦਾ ਰੌਲਾ ਪੈ ਗਿਆ ਨਾ ਕਿ ਗੱਲ ਹੁਣ ਬੰਦੇ ਨੇ ਕੀਤੀ ਹੈ ਨੀਅਤ। ਹੁਣ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਨੇ ਪਿਛਲੇ ਮੁਕਤ ਦੀਆਂ ਵੀ ਕੀਤੀ ਹੈ, ਚਾਰ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਜ਼ੁਹਰ ਕਰ ਲਈਏ, ਹੁਣ ਬੰਦਾ ਭੁੱਲ ਵੀ ਸਕਦਾ। ਹੁਣ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਚੌਥੀ ਰਕਾਤ 'ਤੇ ਜਾ ਕੇ ਲੱਗ ਜੇ ਗਲਤੀ ਤਾਂ ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਉੱਠ ਪੈਣ ਅਤੇ ਪੈ ਗਿਆ ਨਾ ਰੌਲਾ ਕਿ ਨੀਅਤ ਤਾਂ ਚੌਂ ਦੀ ਕੀਤੀ ਸੀ, ਪੰਜਵੀਂ ਕਿੱਥੋਂ ਆ ਗਈ? ਅਤੇ ਜੇ ਢਿੱਡੋ ਹੀ ਦਿਲੋਂ ਹੀ ਕੀਤੀ ਹੋਏ, ਦਿਲ 'ਚ ਭੁਲੇਖੇ ਲੱਗਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਲਵਾਉਂਦਾ, ਅੱਲਾ ਲਵਾ ਸਕਦਾ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੂੰ ਲੱਗ ਗਿਆ ਸੀ, ਆਪਣੇ ਦੋ ਰਕਤਾਂ ਪੜ੍ਹਾ ਕੇ ਸਲਾਮ ਫੇਰ ਲਈ। ਅਤੇ ਜੇ ਜ਼ੁਬਾਨੀ ਵਾਅਦਾ ਮੁਆਦਾ ਪੱਕਾ ਕੀਤਾ ਹੋਏ, ਉਹਦੇ ਤੋਂ ਬੰਦਾ ਫਿਰੇ ਤਾਂ ਫਿਰ ਬੰਦਾ ਗੁਨਾਹਗਾਰ ਹੋ ਜਾਂਦਾ। ਜਿਹੜੀ ਬੰਦੇ ਨੇ ਦਿਲ 'ਚ ਨੀਅਤ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਨੀਅਤ ਕੀਤੀ ਹੈ ਦਿਲ 'ਚ, ਜੇ ਉਹ ਨੇਕੀ ਦਾ ਕੰਮ ਕਰ ਗੁਜ਼ਰੇ ਤਾਂ ਉਹਦਾ ਸਵਾਬ ਹੁੰਦਾ, ਨਾ ਕਰੇ ਤਾਂ ਗੁਨਾਹ ਹੁੰਦਾ। ਅਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਜ਼ੁਬਾਨੀ ਕਿ ਮੈਂ ਕੰਮ ਕਰਾਂਗਾ, ਨਾ ਕਰੇ ਤਾਂ ਬੰਦਾ ਗੁਨਾਹਗਾਰ ਹੁੰਦਾ ਕਿ ਨਹੀਂ? ਬੰਦਾ ਝੂਠਾ ਹੋ ਜਾਂਦਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਨੇ ਸਾਡੀ ਰਹਿਨਮਾਈ ਫਰਮਾਈ ਹੈ, ਇਨਮਲ ਆਮਾਲੁ ਬਿਨਿਆ, ਤਮਾਮ ਕਿਸਮ ਦੇ ਮਾਮਲਾਤ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਦਾਦਾਰ ਮਦਾਰ ਨੀਤਾਂ ਦੇ ਉੱਤੇ ਵੇ। ਔਰ ਨੀਅਤ ਵਾਸਤੇ ਅਲਫਾਜ਼ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਕਿਸੇ ਸਿਹਾਬੀ ਦੇ ਕੋਲੋਂ ਸਾਬਤ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਰਵਾਇਤ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਏ, ਨਾ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਵਲ ਕਰਾਮ ਨੇ ਇਹਨਾਂ ਦੀ ਵਜ਼ਾਹਤ ਫਰਮਾਈ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਹਨਾਂ ਅਲਫਾਜ਼ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕੋਈ ਨਹੀਂ। ਕੋਈ ਵੀ ਆਲਮੇ ਦੀਨ ਨਹੀਂ ਕਹੇਗਾ ਕਿ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੀ ਸੁਨਤ ਹੈ। ਹਾਂ, ਅਗਰ ਤੁਸੀਂ ਇਹ ਸਮਝਦੇ ਹੋ ਕਿ ਸਾਨੂੰ ਨਮਾਜ਼ ਦਾ ਭੁਲੇਖਾ ਲੱਗਦਾ, ਇਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਨੀਅਤ ਕਰਨੇ ਆ, ਫਿਰ ਸੋਨਿਓ ਸਿਰਫ ਨਮਾਜ਼ ਦੀ ਨੀਅਤ ਹੀ ਨਾ ਕਰਿਆ ਕਰੋ, ਤਲਾਵਤ ਕੁਰਾਨ ਦੀ ਵੀ ਨੀਅਤ ਕਰਿਆ ਕਰੋ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ, ਫਿਰ ਦਰੂਸ਼ਰੀ ਪੜ੍ਹਨ ਦੀ ਨੀਅਤ ਵੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਨਾਲ ਕਰਿਆ ਕਰੋ, ਜ਼ਕਾਤ ਦੀ ਵੀ ਨੀਅਤ ਕਰਿਆ ਕਰੋ, ਸਦਕਾਤ ਉਹ ਖਰਾਤ ਦੀ ਵੀ ਨੀਅਤ ਕਰਿਆ ਕਰੋ, ਨਿਕਾਹ ਸ਼ਾਦੀ ਦੀ ਵੀ ਨੀਅਤ ਕਰਿਆ ਕਰੋ, ਸਾਰੇ ਕੰਮਾਂ ਦੀ ਨੀਅਤ ਫਿਰੀ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਕਰਿਆ ਕਰੋ। ਚਲੋ ਉੱਚੀ ਨਹੀਂ ਹੋਲੀ, ਲਫਜ਼ਾਂ ਦੇ ਨਾਲ ਤਾਂ ਕਹੋਗੇ ਨਾ, ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਨੀਤਾਂ ਦੇ ਚੱਕਰ 'ਚ ਫਸ ਜਾਣਾ, ਤੁਸੀਂ ਅੱਧੇ ਕੰਮੋਂ ਜੀ ਛੱਡ ਜਾਣਾ। ਇੱਕ ਅੱਧੀ ਨੀਅਤ ਬੰਦੇ ਨੂੰ ਯਾਦ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਆ ਰਾਤੀ ਸਾਥੀ ਪਿਆ ਦੱਸਦਾ ਸੀ, ਇਹ ਸਾਡੇ ਕਰੀਬ ਨਾ ਉਹ ਬੰਦਾ ਸਿਆਲਕੋਟ ਜਾਂਦਾ, ਕਹਿੰਦਾ ਕਿ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾ ਅਹਿਲੇ ਤਸ਼ੀਅਨ ਸੀ, ਉਹਨਾਂ ਦਾ ਅਜ਼ਾਨ ਦੇਣ ਵਾਲਾ ਬਾਂਗਾ ਫੌਤ ਹੋ ਗਿਆ। ਕਹਿੰਦਾ ਅੱਠ ਦਿਨ ਉਹਨਾਂ ਦਾ ਅਜ਼ਾਨ ਹੀ ਨਹੀਂ ਹੋਈ, ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਆਉਂਦੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ। ਇੰਜ ਦੇ ਚੱਕਰ ਵੀ ਚੱਲ ਜਾਂਦੇ, ਜੇ ਸਿੱਧੀ ਸਿੱਧੀ ਅਜ਼ਾਨ ਦੇਣ ਤਾਂ ਔਖਾ ਕੰਮ ਹੋਏ। ਆ ਜਦੋਂ ਪੁੱਠੇ ਫਾਹ ਬੰਦੇ ਲੈਂਦੇ ਨੇ ਫਿਰ ਹੀ ਫਸਦੇ। ਕਹਿੰਦਾ ਅੱਠ ਦਸ ਦਿਨ ਅਜ਼ਾਨ ਹੀ ਨਹੀਂ ਹੋਈ, ਫਿਰ ਬੰਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਕਿੱਥੋਂ ਲਿਆਂਦਾ ਜਾ ਕੇ, ਅਤੇ ਹੁਣ ਉਹ ਅਜ਼ਾਨ ਕਹਿੰਦਾ। ਇਹੋ ਜਿਹੇ ਹਾਲਾਤ ਨੇ, ਅਤੇ ਸਿੱਧੇ ਜੇ ਚੱਲੀਏ ਸਿਰਾਤੇ ਮੁਸਤਾਕੀਮ 'ਤੇ ਗੱਲ ਔਖੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਜੰਨਤ ਦਰਾ ਸਜਣਾ ਮਿਲੇਗਾ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਜਿਹਨੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਗੱਲ ਜਿੰਨੀ ਸੁਣੀ ਹੈ। ਉਹਦੇ 'ਤੇ ਆਖਿਆ ਲਾ ਅਜ਼ੀਦ ਵਲਾ ਹਾਦਾ ਸਈਨ ਵਲਾ ਅਨਕੁਸ ਮੈਨੂੰ, ਸੋਨਿਆ ਨਾ ਇਹਦੇ 'ਚੋਂ ਜ਼ਿਆਦਾ ਕਰਾਂਗਾ, ਨਾ ਇਹਦੇ 'ਚ ਕਮੀ ਕਰਾਂਗਾ। ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਮਨ ਸਰਾ ਹੋ ਅਈ ਅੰਜੁਰ ਅਲਾ ਰਾਜੁਲ ਮਿਨਾ ਹਲਿਲ ਜੰਨਾ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਜੰਦੀ ਬੰਦੇ ਨੂੰ ਵੇਖਣ 'ਤੇ, ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਵੇਖ ਲਓ ਜੇ ਗੱਲ ਦੇ ਅੰਦਰ ਪੱਕਾ ਕਿ ਜਿੰਨਾ ਮੈਂ ਦੱਸਿਆ ਇੰਨੇ 'ਤੇ ਹੀ ਅਮਲ ਕਰੇਗਾ, ਇਹਨੂੰ ਹੀ ਅਪਣਾਏਗਾ, ਇਹਦੇ ਪਿੱਛੇ ਹੀ ਚੱਲੇਗਾ। ਫਰਮਾਇਆ ਬੰਦਾ ਦੁਨੀਆ 'ਤੇ ਜੰਨਤੀ ਜੇ ਐਸੇ ਅਕਾਇਦ ਉਹ ਨਜ਼ਰੀਆਤ ਬਣਾਓ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਕੋਲੋਂ ਦੁਆਏ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਸਹੀ ਮਾਨਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਕਿਤਾਬ ਉਹ ਸੁਨਤ ਨੂੰ ਸਮਝ ਕੇ ਇਹਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਕੇ ਇਹਦੇ 'ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਵਾਖਰ ਦਾਵਾ ਯਾਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਰੱਬਿਲ ਆਲਮੀਨ।